مان. کاک فەرشاد، فرە سپاس کە ئەڕامان وەخت نەیدین. سلام، وەختتان وەخێر. مەمنون کە داوەت کردیتان. کاک فەرشاد، بایمنە سەر هەر بابەتێ وە تایبەتی کاک رضا رەسایی. ئەگەر بایدن باسێک بکەی لەسەر کەیسەگەی و جەریان ئەو ئتفاقاتی کە کەفتیە کە منجر بی وە حکم ئێعدام رضا رەسایی چە بی و ئەو ئتفاقەیلە کە لە شار سەحنە کەفت و کوشتن ئەو فەرماندەی سپا و بەعدەن حکم ئێعدام و ئەو بابەتەیلی کە لە جەریان پەروەندەی رضا رەسایی هەس، ئەگەر ئەڕامان باس بکەیدن مەمنون بمن. زەبان چەمن. رضا رەسایی اسم شناسنامەی سجیلەگەی غوڵام رضایە، معروف وە رضا. 34 ساڵە، مناڵ سەحنەیە و یەک یارسانیشە. ساڵ پێش، هەر ساڵ لەم سەحنە یە مەراسمی ئەگرن ئەرا گرامی داشت سەی خەلیل عالی نژاد، یەکی وە کەڵەنگەیل یارسانە، یەکی وە تەمیرەژەنەیل خوە یارسانە. هەر ساڵ یە بەرنامەی ئەگرن و سەر قەور سەی خەلیل عالی نژاد کە ئەو کەسەیلە کە دووسی درن و بالاخرە ئرادەتی درن، ئەتن جەمع بوونە قەورەیلە و بە قەوڵ معروف یە یادێ تازە ئەکەن. وەنامی ئی تاریخە هەر زەمانێ بی کە شۆڕش ژن ژیان ئازادیش بی و مەردم وە سەر خیاوان و وە سەر کوچە و یانە جەستە و گوریختە شعار یاردن یا شعار نووسی ئەکردن و ئی کارەیلە. ئی ازدحام جمعیەتە یە مقداری ئەرا رژیم داشت گران تەمام بویا و هاتن مەردم هن کردن، یعنی ئەتوەسن متفرق بکەن و ئەتوەسن یاد بوودە نەیلن هن بوو، درست بوو. مەردمیش بورە یە مقداری مقاومت کردن و وەنامی مقاومت و وەنامی دەرگیری و وەنامی بگومەگوە، رئیس اطلاعات سەحنە وە اسم نادر بەیرامی یە نەفەر چەقویە لی. یە نەفەر چەقویە لی و ئی ئایمە ئەمری. ئی ئایمە ئەمری و بوخت ئی قەتڵە ئەکەنە مل 10 نەفەر. 10 نەفەر ئەگرن وە خاتری هنە. ئی بوخت ئی قەتڵە. 10 نەفەر ئەگرن، رضا رەسایی و حتی برایش وە بەینی 10 نەفەرە بینە. هەر گلە گلە ئازاد ئەکەن و نازانم بە قەید وەسیقە و ئی چیەیلە ئازاد ئەکەن تا مینە رضا رەسایی و براکێ. رضا رەسایی و برای ئەنە ژیر شکنجە. واقعا شکنجەیانیان. شکنجەیل سەخت. حتی زەمانی کە دەسگیریان کردنە، ئی 10 نەفەریشە هن کردنە. شکنجەیان دانە. حتی چەن نەفەر ترەکیش ئەلان متواریەن. ئەسڵەن نەتونستنە، مەسەڵەن، بگرنیان. یە پەروەندە فرە قوینێگە، 1500 سەفە پەروەندەیە. وە ژیر شکنجە و وە ژیر ئی هنەیلە وتن ئاقا جفتدان ئێعدام ئەکەیم. و ئی هنە ئەوینێ ئاقا یە دەرن شکنجە ئەگەن، ئەز جفتیانیش ئێعدام بکەن، خو ئوشێ ئاقا باشە. من هم اعتراف اجباری وەلی ئەگرن، ئوشێ باید اعتراف اجباری بکەی. اعتراف اجباری ئەکەی. ئوشنە پێ امضا اجباری باید بکەی، امضا اجباریش ئەکەی، دوارە وڵیشی ناکەن، یعنی دی هەر جورەسە. ئی پەروەندە ئیقەد نەقص و ئی چیەیلە دەرێ کە ئەسڵەن حتی داڵکیشی هات وت ئاقا ئی حکمی کە اومد داینە 1500 سەفە، 1500 سەفە پەروەندە چوو وە نامی سێ چوار روز خوەنریایە و بعد حکم اعدام وە علم قاضی داینە، در صورتی که ئی پەروەندە پەنج شەش نەفەر فقط تحت تعقیب دەرێ. یە حکایەت رضا رەساییە گیریاینێ وە ئی خاترە. بەڵێ، کاک فەرشاد، لە ڕاسی ئەوەی کە بویشیمن ئقدام کردێ وە حەملە وە مەردمەگە خود سپای پاسداران بیە، و یەکی ئیجوری کە دیارە، چونکە یەکیگ لە وەرپرسیل رژیم بیە، یانە وە هەر دەلیلی ئەڕای ئەوە کە ساختار ئەمنیەتی خوەیان جوور هەمیشە و ئەمنیەتێک باس لەلی کەن و ئەمنیەت پووشەڵێ درن حفز کەن کە بیشن ئەوە تاوانبار پەیدا کردین و لە ڕاسی هەر جوور خوەدەدی بوختانێگ و کردنەسە ملێ ڕزا ڕەسایی. فرەیگ لە سازمانەیل حقوق بەشەری لە کوردستان، ئیران و تەنانەت سازمان عەفو بین‌الملل و فرەیش لە سازمانەیل ترەک ک لە ڕاستای حقوق بەشەر فەعالیەت کەن، گشتیان داوا کردنە ک حوکم ئێعدام ئی جوانە جمهوری ئسلامی دەس گیر بێدن، وەلی وەداخەو تا ئێرنگە هیچیگ لە ڕژیم نەیمنە و ئومیدواریمن ک نەڕەسیدە ئەو مەرحەلە ک ڕزا ڕەسایی ئێعدام بکریەێد. ئەما بایمە سەر ئەو بابەتە ک ڕزا ڕەسایی و ئەمساڵ ڕزا ڕەسایی وە گشتی ئەڕا بوونە قوربانیە بابەتەیلی ک وە قەوڵ خوەد ئۊشی پەروەندەیلی ک ئەسڵەن نامشەخەسن یا ئەسڵەن پەیگیری قەزایی کامل و ئەساسیگ حەتا وە پێ خود قانون جمهوری ئسلامیش نێرن و یانە بوونە قوربانی ئەڕا ئی جوانەیلە وە تایبەتی بوونە قوربانی ئی سیستم دادگاییە. هەر جناوالی ک هن کردی، ئاماژە وەلی کردین، عەفو بین‌الملل، مە دویەکە دیم ک بەیانیە دە، یەکە بتێ ئاقا دەس گیر بەن و ئێعدامە نەکەن و یانە. کەسەیل ترکیش، کەسەیل ک کار ماف مروڤ کەن، ئەوانیشە بەیانیە دانە. وەلی جمهوری ئسلامی ئەرا دەسیە قەتڵ، ئی ئێعدامەیلە، ئی قەتڵەیلە عەمدیە، و بیشتریش وە تەرەف مەسەلەن ملەت ئیمە، ملەت کورد ئەرا ئی کارە ئەکێ. ئەتوێ وە قەوڵ معروف بعد از ژن ژیان ئازادی یه ژەرە چەوێ وە مەردمیش بگرێ و بیشتر وە ملەت کورد، چون ئەو ژن ژیان ئازادی وە کوردستان شروع بی و مەردم کورد وە قەوڵ معروف ئەو سەر ئەو هنە بین، سەر ئەو پێکان انقلاب و ژن ژیان ئازادیە. الان یه مقدار ژن ژیان ئازادی فروکش کرده یا نییە، ئیمە نوینیمن وە نام خیابان، وەلی خو مەردم قسیە کەن، حالا بینیمن کێ دووارە شروع وێ. جمهوری ئسلامی ئەتوێ ژەرە چەو بگرێ. حتی ئی جدیدەنیش ئەتوێ یه مقداری وەلا کەسەیلی ک قەبولی درن، وە قەوڵ معروف ئەو چەوشن ئی دەم دەستگاه خوەیە، ئەوانە ک کەسی ک هانە دەم دەستگاه خوەی و ئی جمهوری ئسلامی حزب‌اللهیەیلە یه مقدار بوشێ ئیمە قدرت دریم و ئیمە فلان ئەکیم و بەهمان ئەکیمن، دەس لە ئێعدام کردن. و چه کەسەیلیگیش ئێعدام ئەکێ؟ خوەتی دەس ئەنیە مل کوردەیل، دەس ئەنیە مل کەسی ک ها مەسەلەن فەرق ئەکێ ئایینێ، فەرق ئەکێ دینێ، وە نەزەر مەسەلەن ئەوانە هیچ مشکلی نێرێ ئەگەر یە ئێعدام بکریرێ، ئەو یەکی ئێعدام بکریرێ، یە کەسی ک بەهاییە، یە کەسی ک یارسانە، یە کەسی ک فلان دین درێ، ئەرێ عادیە وێ، ئەرێ هیچ مشکلی نێرێ. و مەخسوسەن کوردیش هەس، خودی ئەرا یە بهترین تومەیە، ئەرا جمهوری ئسلامی بهترین تومەیە. هەر ئمڕووز چوار نەفەر ترەک هەنە سیاسی حکم ئێعدامیان هاتیە وە ئسم پژمان فاتحی، وەفا زەربار، محمد فرامرزی و محسن مەزلوم. ئی چوار نەفەریش حکم ئێعدامیان هاتیە. مجاهد کورکوریش حکم ئێعدامی هاتیە. وەگەرد رضا رەسایی شەش نەفەر ک تەمام پەروەندیان ئەسڵەن سەرتاپا مشکل دری. هەر کامینە نەچی ئێنی پەروەندیان ئەخوانی چە وە نەزەر حقوقی، چە وە نەزەر تەمام چیەیل مشکل دری پەروەندیان. وەلی چون ک کوردن و نەتەوە کوردن، بهترین تومەیە ئەرا یە ک ساکت بکە ئەفکار عمومیە ک وەگەرد خوەی هەمڕێیە. یعنی یەکی وە پێ قسەی خوەد یەکی لە دەلیلە سەرەکیەگان ئەوەی ک مدووی سەرەکی رژیمە ک خود مەسەلەی کوردبوینە، یەکیگی مەسەلەی عەقیدەتی و سیاسیە ک لە کوردستان هەمیشە یە لە وەرچەو گریاس ک لە لحاظ مەزهەبی و دینی قوربانی بیە و مەسائل سیاسیش ک کوردستان هەمیشە جوور خوەد وەتیدن ک پیشڕەو موبارزاتی بیە، بیەسە باعسێ ک جوانەیل ئی وڵاتە جمهوری ئسلامی وە ئەنقەست بکەیدانە قوربانی. ئیرنگە کاک فەرشاد، ئیمە مثاڵەیل فرەیگ دیریمن، جوور ناو بارێمە، جوور کەسانی ک شەهید بین و گیانیان لە دەس دانە لە ئێعدامەیل رژیم، فرە کەسن. ئەسڵەن رژیم یەکیگ لە سەرەکی ترین ئامارەیلی ک دیریدن لە سەرکوت مەردوم ئەڕای کوشت و کوشتار مەسەلەی ئێدامە. هە وە دەس هاتێسە سەر کار شروع کردێسە ئێدام کردن تا ئمڕووژ و تا ئەو ڕووژێش ک ئی ڕژیمە لە سەر کار بوو وە دڵنیاییەوە ئێدام کردن بەشیگە لە سیستم قەزایی و داد ئەو وڵاتە ک وە دەس متاسفانە ناوی دادە وەلی هیچ دادڕەسیگ لە ناوی وجود نەیردن. بابەتی ک لێرە هەس مەسەلەی یارسان بوین خود ڕەزا ڕەساییە ک ئشارە وەپێ کردید. کومەڵگای یارسان، وەزیەت کومەڵگای یارسان ئیرنگە وە نسبەتی ئی بابەتەیلە چجوریە و ئەوەی ک بایەد بوودن و بتونن هاودەنگ بوون ک نوای ئی ئقدامات ڕژیمە بگرن، بایەد چە بکەن؟ وە داخەوە کەڵنگەیل یارسان، من خوەمیش یارسانم دی، کەڵنگەیل یارسان ئەو فکرەیل قەدیمە هەنووز ها نام سەریان ک ئیمە نەبایەد دەنگ بکەیمن، چون ئیمە مەردمێکیمن کەمیمن، جەمعیەتمان کەمە، احتمال دێ ئەزیەتمان بکەن، احتمال دێ بان ئەسڵەن نەسڵمان منقرض بکەن، وەلی ئی چیەیلە نییە. واقعا سەر هن محمد مهدی ئیمە رخنە گردیمن، وتیمن ئەرا قسە ناکەین، ئەیا ئەرا بەیانیە نەیەن، ئی ئایلە درێ بێگونا ئەچێ پا دار. و ئەلانیش رضا رسایی، رضا رسایی بێگوناه، بێگوناه منتظرە، منتظر واقعا ئی جریان جمهوری اسلامی هەست. مردم یارسان باید بانە میدان. مردم یارسان باید بانە میدان و صورت حقوقی هەر جوری که ئەتونیمن باید بایمە، دەنگ مردم یارسان بویمن. ئی کەڵنگەیلە باید اجازە بیەن، اجازە بیەن که ئیمە کار حقوقی بکەیمن، کار رسانه‌ای بکەیمن. متاسفانە اجازە نیاردنە. ئیمە نازانیمن که ئی قفلە باید بشکی و ئیمە اجازە بیەن بشن آقا کار حقوقی بکەن، کار رسانه‌ای بکەن که ئیجورە حەقمان نەخورێ. ئەرا جمهوری اسلامی ئیمە قول معروف هن درن، اصلا چە ئوشن، فتوا درن، فتوا درن که ئیمە ئایمەیلێکیمن کافریمن. ئەرا هنیش، سایر ئەدیانیش درن. مثلا ئەرا کەسەیلێ که بەهاییەگانیش هەو جورە، هەو جورە ئوشن کافرن، نەجسن، حتی فتوا درن که وە طرف من خوەنیمە فتوا آیت‌الله بهجتیان که ئوشن اصلا یانە نەجسن، اصلا نەوەد نزیکیانیش بوی. حتی تا چند، 20-30 سال پیش رشانن خون یه ئایمە یارسانی ئەرایان حەڵاڵ بی. اصلا بکوشتیان هیچ مشکلی نیاشت. الان یه مقدار قانون فرق کردیە. ئیمە هەمیشە در جزا بیمە، وەلی کەڵنگەیلە اجازە نایەن نە کار سیاسی بکەیمن، نە کار حقوق بشری بکەیمن، نە کار رسانه‌ای. خوەیان باید بانە وسط، باید، وەختی که جمهوری اسلامی هەمیشە، هەمیشە ئیجورەسە که زوان زور ئەفەمێ، وەلی زوان نەرم اصلا نافەمێ. تو باید بوشی ئەی زوڵاڵە بکەی، بوشی آقا نەکەن، ئی کارە نەکەن، نەوەی. وەلی وەختی که کەڵنگ یارسان بای نامێ بێ، نامێ سەرگوشەدە بێ، آقا چە وە ئیمە ئەتوین؟ ئەرا ئی ئایلەیلە بێگونا فقط وە خاطر یە که یارسانن، ئەو طرفەیل خوەتانە، ئەو هەوادارەیل خوەتانە وەلتان ناگرن، ئەتین ئیمە ئێدام ئەکەین، ئەتین ئیمە ئەکوشیتان. یانە باید بانە وسط. یە مەسەلە مردم یارسانە. بەڵێ، کاک فەرشاد، یەکی بابەتەیل هەس لەسەر مەسەلەی دین و ئاینەگان و باوەڕەگان لە ئیران. وەداخەوە جمهوری ئسلامی کارێ کردیە کە تەمام دین و باوەڕ و ئاینەگان بچوودە خانەی سیاسی و دید ئەوە ئسلام سیاسی و ئیدئۆلۆژی سیاسی و جەریانات بکەێدە سیاسی، در صورت که مەسەلەن کومەڵگای یارسان و کومەڵگاگان ترەک لە کوردستان ئیجوری نینوڕنە ئی بابەتە، وەلی وەداخەوە بتوانیم نەتوانیم تەمام بابەتەگانیگ ک رژیم وەختی ها سەر کارە وەڕیەو بەید بابەتێگ سیاسین و حتی نەک لە ساختار رژیم ڕی داشتوود، وەلی هەو جوورە ک خوەد ئشارە کردید، توێنێن فرە کەس لە وەکیلەیل، بە هەر حاڵ کومەڵگای یارسان، کومەڵگای کوردستان وە گشتی، نەکەیمێ جیاوازی ک کومەک بکەن لەی بارە. یاری ئەو جوانەیلە بیەن وە ڕێ وەکیل درستە وەکیلەگان فرەیگیان کە لە ساختار رژیم کار کەن، ئەو وەکیلە نین کە بتونن وە ڕاسی وە حەق مەردم دفاع بکەن، و ئەسڵەن ئەو قانون ئجازە نیەدن کە وە حەق واقعی یەک دانە تاک استفادە بکەن، وەلی توێنن لە ڕی وەکیلەگان ترەک، فرە وەکیل هەس کە مەردمی و حقوق بەشەر و تەمام بەندەگان ئنسانی لە وەرچەو گرێدن ئەڕێ دفاع لە تاکیگ. وەلی خوب یە وەداخەوە لە ناو کوردستان هەمیشە نووڕینەگان وە شیوازیگە کە رژیم تەمام پرسەگان شیوێنێد و نیلێد ڕواڵ عادی خوەی داشتوود. جوور ئاخرین باس، کاک فەرشاد، ئومیدوارم کە رضا رەسایی و جوانەیل ترەک ئێدام نەون. ئەگەر ئێدام بوود رضا رەسایی، ئایا کومەڵگا ئێرنگە و کومەڵگای یارسان وە تایبەتی پتانسیل ئەوە درێدن کە بایدە دەنگ لەسەر ئی موزوعە کە جاری تر ئیجوور بابەتیگ تکرار نەود؟ قەتعەن، مەرحەلەیل درێ، 100 دەرسەد مەرحەلەیل درێ، چون ئەلان مدیا تەقریبەن ها دەس مەردم، نیە دەس حکومەت دی. چون ئی فەزای ئینتەرنێت هاتیە، فەزایگە کە گشت وەگەرد یەک ارتباط درن. مدیا لەبارە ئی موضوعەیلە قسە ئەکەن گشت. تەمام اقشار جامعه کوردستان، کومەڵگای کوردستان درن قسە ئەکەن. در مورد رضا رسایی، در مورد ئی چوارگلە زندانیە، در مورد مجاهد کورکور. نە فقط یارسان، حتی یە پتانسیلی درێ کە یە اعتراضەیل مەرحەلە وە مەرحەلە ایجاد بوود و مطمئناً ئەگەر جمهوری اسلامی ئی کارە ئەنجام بێ، دەس بێ ئی قەتڵەیلە، کومەڵگا خیلی عصبانی‌ترەوی و ئمکانی هەس کە مەردم حتی بانە نام خیاوان، حتی بانە نام خیاوان اعتراض بکەن وە جو ژن ژیان ئازادی. هەر ئمکانی ئەرا مەردم هەس، مەردمن کە تصمیم ئەگرن کە چ کاری ئەنجام بیەن و اعتراضیان چ جوری نیشان بیەن. یە موقع تصمیم ئەگرن بانە نام خیاوان، یە موقع نە، فقط وە ئی عصبانیەتە اضافەترەوی و اضافەترەوی کە یە جەرەقەی بخوەی کە ئی عصبانیەتە خالی بکەن کە دی ئەو عصبانیەتە هیچکە ناتوینن وای بگری. کاک فەرشاد، من وەتم پرسیار ئاخر، وەلی یەیشە وە پی زیاد بکەم جوور ئاخرین باس کە لەورە باسەگەمان تەمام بکەیمن. بابەتیگ هەس کە فرەیگ لەی سازمانەیل فعال حقوق بەشەرە هانە دەیشت ئیران، یعنی لە ناو ئیران ئجازەی فعالیەت و چالاکی نەیرن، هانە دەرەی وڵات. ئەو چالاکیەیلە کە جوور خوەدان وە هەر دین و باوەڕ و عەقیدەیگ، تەنانەت وە نەتەوەگان تریش کە هان، ئایا وە پی پێویست پاڵپشتی کردنە، سەردان ڕێکخراوەگان کردنە، ئاگاداری دانە کە بتونن پاڵپشتیگ ڕاستی بوون لە سەر کەیس ڕزا ڕەسایی، ئەسڵەن ئێدامەگان ترەک؟ حەقیقەتەن، ناتوانیم بوشیمن نەکردنە. کردنە، وەلی ئەلان خیلی کەمە. خیلی کەمە. ئیمە کەسەیلی کە کارەیل حقوق بەشەری ئەکەن، وەختی کە بەحس، ئەگەر کوردستان ئیمە بیشتر اتفاقەیلی کە وە نام ئیران دری ئەکەفێ، وە نام کوردستانە، یعنی ها کوردستان. چون ئیمە بیمنەسە هن، بیمنەسە حاڵەت وەرڕپڵگە، وەرڕپڵگە گشت ئیران. زەعیف عەمەل ئەکەن، وەلی هەسن کەسەیلی کە جیاواز وە تەفەکرەیل سیاسی ئەتن واقعاً کار ئەکەن. خیلی کەسەیل هەسن خو تەفەکرەیل سیاسی درن، یە تەفەکرەیل سیاسی کە وە یە قشر خاص سیاسی ربط دره کە گشتیش ئەزانیمن کیەیلن، ناتنە پا کار وەختی اسم کورد و کوردستان ئەتێ. وەلی کەسەیلی هەسن کە دموکراسی خوازن و وە یە کە ئەرێان فەرق ناکێ، ئەتنە پا کار، ئەتن واقعاً جوور یە، هەر بگر کورد و کوردستانیەن، ئەتن واقعاً قسە ئەکەن، کار ئەکەن و هەڵکیەن ئەرا مەردم کە ئیمە مەمنونیانیمن. بەڵێ، فرە سپاس لە ئیوە کاک فەرشاد گردەکانە کە لە بەرنامەگەمان بەشداری کردیدن. قوربان شما. ممنون کە داوەت کردی. فرە سپاس لە ئێوەی بینەرەیلیش. هەر جوورێ کە باس کریا، وەداخەوە یەکیگ لە رێکارەیلی کە لە زهنیەت رژیم داگیرکەر جمهوری ئسلامی هەس، کوشتن و بڕین و ئێدام و وە هەزاران ڕۆڵەی کوردستان تا ئیرنگە ئێدام کریانە. و بابەتیگ هەس کە لەی ئاخر باسەگە باسی کرد کاک فەرشاد، وەداخەوە ئی تەبعیزە لە مەسائل میدیایی و سازمان حقوق بەشەرەگانیش دوینیمن کە ئەگەر وە نەتەوەی ناوەند بوو، یەعنی وە فارس بوود، سازمانەگان و ڕێکخراوەگان و میدیاگان وە خاسی لەسەرێ باس کەن و بەنی ناو ئەو سازمانەیلی کە خوەیان دەس و پەیوەندی دیرن، وەلی کە رەسیدە پای کوردەگە کەمترین چالاکی کەن و فەقەت چالاکی کورد خوەیان مینن و ئومیدواریم کە رضا رەسایی و جوانەیلێ ترەک نەچنە پای حکم سێدارەی جمهوری ئسلامی و بیتاوان ملیان نەچوودە بانە دار. وەلی یە بابەتیگە کە گشتمان باید بزانیمێ. ئەگەر بیدەنگ بیمن، چارەنووس و بانان گشتمان وەرەو ئەو مەسیرە چوود و کەس و کار و نزیکەیل و هاوشاری و تەمام ئەو کەسانی کە لە کۆمەڵگامان هەن، وەگەرد ئی موزوع ممکنە بەرخورد بکەن و دڵنیاییەوە کەیدن جمهوری ئسلامی و مەننی و بیدەنگی بوودە مدوو یە کە قوربانی فرەتر بیمن. بنیشنە خوەش و ماڵدان ئاوەدان.